لانچ اڈن گیا۔ او مائی گاڈ، بلے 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 بلے۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج یعنی پانی نی اپڈیٹ دیساں، اڈا لانچ نی جناب ویڈیو بناساں۔ تے جناب کافی بندے گھراں چ پے آ جناب، انہاں نال گپ شپ ہوسی۔ اے نکے جناب آئے، انہاں نال وی گپ شپ، انہاں ماڑا چینل پچھیا تے انہاں سبسکرائب کیتا، ماڑے سبسکرائبراں کو آنے وعدہ کیتا نے ڈیلی تکیا کرساں، روزانہ تساں نی ویڈیو تکیا کرساں۔ لہذا جناب ڈیم نی اپڈیٹ تساں دسنے آں، کوئی گپ شپ ہے، دائیں بائیں جڑے کوئی ہے بندے پکوڑیاں والے، انہاں نال وی گپ لاساں۔ تے جناب لانچ گئی ہے، او ٹور پر مڑی ہوسی، اس نی وی ویڈیو بناساں۔ بس یہ کچھ اتھا لانچ نے ڈے، یہ کچھ شغل ہے۔ لہذا جناب اپڈیٹ منگلا ڈیم نی 4 فٹ پانی رہی گیا، وہی اپڈیٹ ہے۔ تے میرے چینل کی جناب سبسکرائب کرو، فالو بھی کرو، اچھا جا مشورہ بھی دیو۔ اگر کوئی غلطی کرنے ہیں تو جناب اس نی نشاندہی کرو۔ انشاءاللہ اچھی تو اچھی ویڈیو بنایا کرساں، تکو کشمیر نی لائف دسیا کرساں، ٹھیک ہے؟ یہ لائف کشمیر نی لائف ہے۔ مزید بھی جڑیاں کوئی اس طرح نی ایکٹیویٹی انشاءاللہ دسیا کرساں تساں کی۔ تکو پکے فالوور بنو۔ تے جناب آؤ پھر تکنے آں باقی ویڈیو۔ کلر تکو جی، لو جی جناب۔ ٹھیک ہے جناب، اے نکا نا سبسکرائب کری چھوڑیا، نکے اگے پچھے بھی جناب شیئر کرو، بھیجو۔ ٹوٹلی لائیو کشمیر دساں جی، ٹھیک ہے جی۔ تو میں بھی کرنا تساں نے، اے سبسکرائب ہوئی گیا تساں۔ ہو گیا؟ اے ویڈیو چلی رہی ہے تساں نی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لو جی، میری ویڈیو تکنے مڑے جی، بڑی خوشی ہوئی ہے جناب، میرے چینل کی دیکھ رہے نے، سپورٹ کر رہے نے۔ واہ جی واہ، اج تو انہاں لے جانا ادھ سامان جناب، میرا چینل لے جاسن، اللہ خیر کرا۔ اج تو میرے پورا واچ ٹائم ہی پورا ہو جاسی۔ آئندہ بھی یاد رکھو، میری ویڈیو کو بھی تکو، پوری تکو۔ جڑے ایڈ اچھنے نا، او تکو، ایڈاں نے پیسے لبھیا کرنے۔ اجے تو میرا مونیٹائز نہیں ہویا، اگر لبھن، کسے لبھنے، ایڈاں نے پیسے لبھنے۔ ٹھیک ہے۔ جڑی مشہوری ہونی ہے، اس نی ایڈ پورے تکو۔ تے تاں ساڑا چینل جناب پروموٹ ہوسی، وائرل ہوسی۔ تے جناب، اے اڈے لانچاں نی صورت حال ہے جناب۔ تے میرا جناب ڈرائیور صاحب، بابو صاحب نیچے بیٹھے ہیں، انہاں نا بھی انٹرویو گھنا، لیکن وہ کونی آئے، پتہ نہیں کیا وجہ۔ تے اے جناب بتکاں شتکاں اتھے لانچ نے ڈے بھی ہے کچھ، یہ بتکاں شتکاں ہی نے۔ تے جناب، اے جناب رپورٹ ہے پانی نی صورت حال، خود اپنی اکھی تکو، پار او شکاری مچھی پونے۔ تے سورج بھی ہن ڈبنے والا بالکل۔ او لانچ آ گئی ہے جی، لانچ آ گئی ہے۔ ویلکم جی، ویلکم، ویلکم، ویلکم۔ لانچ ہے نہیں، لانچ ہے، دوروں دور بناساں، جیڑا فوٹو پچھان نہ ہوئے، وہ تو بنائی سکنے ہیں۔ لو جی، لانچ آ گئی ہے، واہ، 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 واہ۔ لانچ آ رہی ہے، اڈرنی، بلے، بلے، بلے۔ اے چنداں منٹاں، 6، 7، 8 منٹاں جی جناب، لانچ آ گئی ہے، سیر ہو گئی ہے، واہ، واہ، واہ۔ نزدیکوں نہیں بنانی، نزدیکوں نہیں بنانی، کیونکہ بندے اعتراض کر جاندے، پھر ماڑی گل ہے۔ لو جی، اے جناب اجاں نا ولاگ سی، تکو پانی نی، اصل مقصد اے سی بھی پانی نی اپڈیٹ دیاں۔ پانی نی اپڈیٹ تساں دے دتی ہے کہ 4 فٹ رہ گیا، ٹھیک ہے جی۔ اج اتنی گہما گہمی کونی، کیونکہ اج جمعہ تے اتوار تو علاوہ رش کونی ہونا۔ اج بھی یہ فیملی آ گئی، ماشاءاللہ ٹھیک رہیا کم انہاں نا۔ اس تو علاوہ کوئی کم نہیں۔ تے بالکل ہی آنے سے ویلے بیٹھے ہوئے ہیں، تے لہذا جناب، بلکہ کسے دن آپساں تو اپنی لانچ بک کری کے تھوڑا جہا ٹور لانا۔ ٹھیک ہے جوانو جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ نے۔ اوکے۔ ہن جناب، اے بھی لانچ جا رہی ہے جناب۔ اے بھائی جلے نے، کلے جلے نے، روسی جلے نے، یا کوئی اپنی ذاتی انہاں نی لانچ ہے، یا ویسے کوئی انہاں نا موڈ بنی گیا تے اے سیر کرنے جناب، یا کوئی جائے سکھنے۔ لہذا جناب، اپنا منگلا ڈیم نی اپڈیٹ بھی ہوئی گئی ہے، لانچ نی سیر بھی ہوئی گئی ہے، بندیاں نال انٹرویو بھی ہوئی گیا۔ تے لانچ بھی بھائی واپس لیندا ہے، اے بھی گاڑی بلے بلے بلے، بڑی سپیڈ بوٹ ہے جی، مطلب اس نا کہ سپیڈ بوٹ، سپیڈ والی لانچ، بلے بلے۔ اے بھائی کتھا جلے نے، کوئی پتہ نہیں۔ وہ اچھا نال تے پچھاں نال، پر چلو بہتر ہو گیا۔ پکوڑے کھانے 2 منٹ۔ لو جناب، اے بھائی پکوڑے کھا رہے ہیں جناب، تو اسیں نہیں دینے جناب۔ مچھی پونے ہو؟ مچھی پونے تے پکوڑے بھی ہونے، کھاؤ نا یار۔ ہاں جی۔ چولستان ٹی وی وائٹ ویکس سرچ کرے جے استاد جی، تے لائک فالو کرے جے۔ اچھا، چولستان ٹی وی۔ تہاڈی بھی اپنا چینل ہے؟ ہاں جی۔ زندہ باد۔ میں کرساں تو تساں میرا کرنا۔ ٹھیک ہے، تسی دسی چھوڑو نا۔ لائف ان کشمیر 77۔ ٹھیک ہے، لائف ان لائف ان کشمیر 77 جناب۔ تے جناب، یہ میرا چینل بھی سبسکرائب کرے، سرچ کرو، واچ کرو۔ بہت مہربانی جناب۔ مچھیاں پونے تے نال جناب پکوڑے بھی کھانے۔ پکوڑے ذائقے دار نا؟ کھانے تے آؤ جی۔ مہربانی۔ پکوڑے ذائقے دار نا؟ بالکل ذائقے دار نے۔ زندہ باد۔ پکوڑے والے نے مشہور۔ لو جناب، ویلکم جی، السلام علیکم۔ کیا حال ہے محترم؟ ٹھیک ٹھاک۔ اے جناب پکوڑے ادھڑے نے، ادھڑے والے نے یا کوئی وکے تے نویں بنائے نے؟ نہ، نویں بنائے۔ اے میں پنج چھ جڑے اس طرح پے ہوئے نے۔ نہ، نہ۔ نویں جی، نویں بنائے نے، ماشاءاللہ جی۔ اے نکا جی، اے ذرا لیڈیز نے، اس اوپر ٹائی کے بچاساں۔ اوپر جساں نا، اوپر۔ ہیلو، السلام علیکم۔ لو جی جناب، اے بطخاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ویلکم جی۔ اڈے لانچاں نی تے پانی نی پوزیشن میرا خیال ہے فل ہی ہے۔ انہاں کو پچھنے آں، 2 فٹ رہ گیا ہوسی۔ لو جی پانی نی پوزیشن۔ لو جناب، سہیل آیا بھائی۔ السلام علیکم دوستا، کیا حال ہے؟ کیا ہے؟ کم ٹھیک ہے اج؟ ٹھیک بندے شندے گئے نا سر؟ کوئی کم؟ یہ کیا وجہ؟ ویہلے کیاں بیٹھے ہو؟ جمعے تے اتوارے شروع ہونی ہے زیادہ رش، ہیں جی؟ پکوڑے بہت سوادلے نے، مزیدار پکوڑے نے۔ کتھوں؟ مہربانی۔ کتھوں آئے ہو؟ اتھا کیا کرنے؟ مچھیاں کم؟ نہیں۔ ہاں جی۔ ویسے راجگیری نا کم کرنے۔ مستری نا کم کرنے ہو۔ یہ بھائی پکوڑے کھا رہے ہیں جی۔ پکوڑے جناب ذائقے دار، چسکے والے نے۔ مزیدار، مزیدار پکوڑے جی۔ او لو جی بھائی صاحب۔ اے ممبئی کا دسنا۔ پکوڑے نے جناب، بندے آنے بڑے چسکے دار، ذائقے دار پکوڑے بندیاں پسند کیتے۔ لہذا کوئی پاک اساں کوئی دیو، مفت تساں نی مشہورگی کرساں۔ ٹھیک ہے نا؟ چلو۔ نہیں، اصول ہی نہیں نا جی۔ اے لو جی بابو صاحب، اے میرے جناب ڈرائیور بھی تے کیمرہ مین بھی ہیں۔ تے انہاں نے شوق نی وجہ تو آیا میں جی۔ یہ جناب، یہ ادھر لے گئے تھوڑے سنگی؟ اچھا، پانی نی کیا رپورٹ ہے؟ فل ہویا کونی؟ 4 فٹ، کل بھی 4 رہنا سی، اج بھی 4، اس نا مطلب اج گھٹ لتھا۔ اج سلو پانی لتھا جی، تے 4 فٹ رہ گیا انہاں نے کول۔ تے باقی جناب تساں تکو خود اپنی اکھیں نال ملاحظہ کرو۔ تے اے لانچ ہے جناب تیار سیر واسطے۔ یہ ڈبی بھی جانی ہے ماڑا خیال اس نے پر نہ پیا۔ یہ بطخاں جناب تے دیکھو لانچ نے صرف اج جناب رونق تے اس طرح نال پانی نے لیول بھی جناب دساں تساں کی 4 فٹ رہ گیا جی، صرف 4 فٹ۔ باقی جناب ڈیم گٹا گٹ فلو فل ہے۔ دیکھو جی ویوز۔ ہاں، لانچا بھی جاسن یہ بھائی۔ کیڑی بوٹ تیار ہوئی ہے؟ یہ بوٹ تیار ہوئی ہے، جا رہی ہے سیر واسطے۔ کون چلاسے؟ ہیں؟ آپو چلاسن بھائی یار۔ بنی کے رکھی، مطلب نسی جائے۔ پچھو کھولو جی، پچھو کھولو۔ واہ جی واہ، کتنے منٹاں نا ٹور ہوسی ہے؟ 4، 5 منٹ صرف۔ بڑا پھر بھی ساہ لگی جانا، بندے بازے تے اوپرے بندے تے۔ چلو جی، جاؤ جی۔ لو جناب، یہ جناب بطخاں تو کوئی بڑا شغل بن گیا اتھا، بطخاں نی بڑی رونق ہے جناب، بندیاں کی تکی کے اچھنیاں نے گھیرا ہے۔ بھائی جناب، اساں کی کوئی کھانا شانا دیسی، کوئی دانا دنکا، کوئی بانے لوگ انہاں نی خدمت کرنے نے، لیکن یہ سمجھو کہ بندیاں بڑی ساری گل ہے۔ اے جناب، ساڑے گراں نے بڑے صاحبزادے، بڑے شہزادے جناب، ویلکم، موسٹ ویلکم، جنہاں کی کیمرہ میں کس طرح رکھیا تکو بھلا، یوٹیوب واسطے ہے نا، یوٹیوب تو۔ اس طرح ٹاپ کلاس یوٹیوبر ہو۔ او لو جی، لانچ آ رہی ہے، فیملی جناب کرنے تے جناب فوٹو تھوڑا جا گدلا جا بناساں۔ آہا ہا، لانچ اڈن گیا جی، اڈن گیا لانچ، لانچ اڈن گیا۔ او مائی گاڈ، بلے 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 بلے۔ تکو جی، پتہ لگنے اڈن گیا۔ آہا ہا ہا، گئی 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 گئی، بلے بلے، بھائی بلے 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 بلے۔ یہ ٹینشن نہ کرو، کٹی۔ ویلکم جی، واہ جی واہ، لانچ نے جناب، دیکھو جی، فیملی گئی ہے سیر سپاٹا کرنے واسطے آیا جناب، تے اس طرح لہذا تساں بھی کوئی دو چار اٹھ اٹھ آنے باؤ تے جناب لانچ کرو، میں بھی نال سواری کراؤ۔ آؤ آؤ، لانچ اچھا ہے تے مڑی 2، 2 ہزار باؤ، میں 500 دے چھوڑساں، باقی جناب تساں باؤ۔ تے جناب نالے ویڈیو بنسی تساں نی جی۔ اے جناب، اے بھائی کتھاں نے؟ اے خالق آباد نے۔ اے خالق آباد نے تے تساں کھڑکاں نے ہیں جی۔ لو جی جناب، بطخاں جناب مڑے مڑا کرنیاں پیاں۔ اج نا ولاگ جناب صرف لانچاں نے اڈے پر جناب گپ شپ ہوسی تے پانی لیول وچ 4 فٹ رہنا۔ لانچ مڑی کے اچھا تے پھر بھی بناساں۔ لہذا جناب، اے جناب تھوڑا اج رونق گھٹ ہے کیونکہ اج چھٹی کونی۔ ٹھیک ہے جی۔ اے جناب میرا یوٹیوب چینل ہے لائف ان کشمیر، او تکیا کرو، لائف ان کشمیر 77۔ ہن کڈو باہر۔ ہن کڈاں؟ کڈ باہر، تہاڈی ویڈیو جناب کل اپلوڈ ہو جاسی راتی۔ تکو جناب نکا، تہاڈا کیا ناں ہے؟ نظارت علی۔ نظارت علی۔ تے اے جناب کیا ناں تہاڈا؟ رمضان علی۔ تہاڈا کیا ناں؟ سبیل۔ قبیل؟ سبیل۔ ہیں؟ سبیل، سبیل۔ سبیل۔ تساں جی؟ قاسم۔ قاسم مجید؟ ہیں جی؟ مجید نہیں ہے جی، مرزا۔ مرزا قاسم؟ جی۔ اے جناب، انہاں سنگی تساں نے؟ جی ہاں۔ جان پچھان؟ جی، جی، جی۔ آئے بھائی راج تے ماشاءاللہ جی، جناب جوان آئے ہوئے، ینگ مین۔ تے I am old man, یہ ینگ مین۔ تے جناب دیکھو جی نظارہ، اڈا لانچ، اڈا لانچ بڑیاں رونقاں، تے ہمیشہ ویڈیو انشاءاللہ اتھی بنایا کرساں۔ کیا بات ہے۔ نظارہ ہوٹل، کیڑا نظارہ ہوٹل؟ او ہوٹل تے پتہ نہ سکی نا، اپنا ساڑا انہاں نے بھی ہے، تھوڑے جے سکے انہاں نے، تھوڑے جے ساڑے بھی ہیں۔ جے منع کرن۔ منع، کس نا؟ بازارے وچ۔ آخنا تے بنا نا، مفتا چ بنا۔ لوک پیسے کنے نا۔ کتنے پیسے کنے ہو؟ ہاں جی، بچے دانے کھا رہے ہیں۔ لو جی جناب، بچی دانے دنکا باہر یا مچھیاں کی، مچھیاں کی خوراک پاؤ جناب، دعا دیسن۔ اللہ خیر کرسی جناب، مچھی آ رہی ہے، مچھی آ رہی ہے، بہت بڑی مچھی آ رہی ہے، بچو۔ ہاں ہاں ہاں، مچھی آ رہی ہے، آ رہی ہے، آ رہی ہے۔ ویلکم جی، موسٹ ویلکم جناب، تکو جی نظارہ۔ بڑی گپ شپ ہوئی ہے نا بھائی نا۔ ہاں جی۔ لائف ان کشمیر جی، LIFE، لائف ان کشمیر اگر 77۔ ہن اساں سبسکرائب کرنا۔ ہن کرو، کڈو، کڈو، کڈو۔ تکو جی، آئی ہے۔ لائف ان کشمیر۔ ان کشمیر۔ LIFE، لائف ان کشمیر۔ کڈو باہر، بابا بڈھا سامنے آئی جاسی۔ آیا بابا؟ سوئی داڑھی والا بابا آیا؟ کون نہیں آیا من؟ او آ گیا جی، کیوں نہیں آیا؟ او آ گیا، آ گیا۔ کڈو جی تکو۔ کل والی ویڈیو تکو، کل جیڑی ویڈیو بنائی سی۔ ویلکم جی، موسٹ ویلکم۔ لو جی، یہ جوان جناب اڈے نی سیر کرنے واسطے آئے، اس نے انہاں نال بھی گپ شپ ہوئی ہے، انہاں کی اپنا چینل نا لنک دسیا۔ تے اے جناب آنے سے بڑی خوشی ہوئی، بڑے خوش ہوئے جناب، تساں ویڈیو بنائی ہے۔ لہذا جناب اس نا ٹائٹل جناب اج انہاں نے فوٹو لاساں، ٹائٹل تھمب نیل پر انہاں نے فوٹو لاساں۔ تے جناب کے تکسن تے خوش ہو جاسن جی۔ اوکے، خدا حافظ۔